بسم الله الرحمن الرحیم. سلام دوستا، امید مونم خوب باشین، خوش باشین، در هر کجا که هستین خوشحال، سرفراز، کامیاب باشین. دیگه دوستا، امروز امیتر بیکار بودم، اسکولم نداشتم، پس گفتم بیا یک ریزه ویلاگ جور کنم، قد دوستا شیر کنم. دیگه امید مونم که از ویلاگ ما خوش شم بایه. اگر خوش شم آمده دیگه لایک، سبسکرایب از یاد شم نره. دیگه امروز آمدم ده یک جای، بسیار یک جای خوب است برای شیشتو، پارک است. پس پشت ما مینگرین، بسیار خوبصورت پارک. دیگه اینال شما ره جای را نشان میدیم که چطور جای است اینجا. دیگه بوریم سیل کنیم دوستا جای را. دیگه دوستا، ایالی امونجی مورم که گفته بودم. دیگه موریم سیل مونیم که چطور جای است. امید مونم که خوش شم بایه. دیگه ما زیادتر ټایم که دی خو موشم، مایم اینمینجی، فهمیدی، شیشته، فهمیدی، یک جای بسیار خوب است، منظره خوب. دیگه موریم سیل مونیم که چطور جای است. دیگه سیل کده بوریم، امید مونم که خوش شم بایه از این جای خوبصورت. دیگه اینجا پارک است، آدم می‌تونه بیشه. هر کس که نمده بس بایه، هر کس که درون وین استه، شاید ای جای ره آمده شه، گوش کده شه. دیگه د نزدیکای منطقه 1 است، د نزدیکای کارل‌پلاتس. دیگه آدم می‌تونه قد اشتراس‌بان بایه، قد U-Bahn بایه. دیگه اون هر کس که آمده خوش کده، هر کس که نمده نه. بس اگر خواست که ما ایدرس شی میدیم، می‌تونه بایه سیل کنه جای را. دیگه بوریم دوستا سیل کنیم که چطور جای است. دیگه دوستا، ای امو جای است که گفته بودم. دیگه شاو ټایم بسیار خوب شی موشه. دیگه اینجی جوش مو چوکیا ایشته است، د لاین آدم می‌تونه تا آخر بیشه یا می‌تونه امی پارک بیشه، فرق نداره اوشی. دیگه این طرف هم می‌تونه آدم بیشه دیگه جای شی. دیگه اینال موریم د لب ازی جا هم آدم شیشته می‌تونه، د لب آو. دیگه آو نیست، در جور شده، اینا هم دستشویی است. دیگه مطلب بسیار خوبصورت است، آدم می‌تونه اینجا هم بیشه. مطلب امروز بسیار گرم است، تقریبا 24 گراد است. دیگه باوجود از که ای جای بسیار فرش که تازه، باید بیشی بیخی آدم را تازه مونه. هر کس که مثال خوش شم آیه دیگه سیل کنه. با شاو ټایم که است اینجی لایتینگ مونه بسیار خوبصورت دیگه، خدایی شی مزه نه مزه. آدم که بایه بیشه دیگه لذت موبره دیگه. دیگه امروز خدایی بسیار خوب موسم است، بسیار جای دوستا خالی که نیست. ما قد یک دوست خو آمده بودم، او ره هم د سفارتخانه افغانستان یکم کار داشته. دیگه باز او رفته سفارتخانه، ما منتظر از او استم ده اینجی، گفتم بیا یک لحظه میشیم. دیگه دوستا از این منظره لذت ببریم. دوستا، دیگه امروز ویلاگ را امی خلاص مونیم. دیگه امید مونم که از ویدیو ما خوش شم آمده باشد. دیگه یک چیز ناگفته نمنه. ها راستی، اگر از خوش شم آمده بوده، لایک، کامنت کنفرم کنیم، از یاد شم نره. دیگه خوش و آباد باشین، در هر کجا که هستین زنده و سلامت باشین.